دلگوش، تران مراگش ءِ مہمانانی ہیال ءُ ہبر آیانی وتی جندئیگ انت، گدان ٹی وی ءِ تپاک کنگ المی نہ انت۔ گدان ٹی وی وتی چاروک ءُ گوشداروکانی ہاترا یک وسیلہ یے کہ درشان ءِ آزاتی ءِ سرا یقین داریت ءُ وتی لس مہلوک ءِ آسراتی ءَ پہ نبشتہ کار ءُ کواس، سیاسی ءُ مذہبی سروکاں ہمایانی جند ءِ زبان ءَ ہبر کنگ ءِ موقع ءُ آسراتی دنت۔ گدان ٹی وی ءِ تران مراگش ءِ چاروکاں مئے مہرانی دروت سر باتاں۔ شرفمنداں، ہر جاگہ ءُ ہر کجا ات، شات ءُ گل بات ات۔ بلوچستان ءِ سیاسی جاور ہالانی سرا اگاں ما چاراں گڑا تنیگسی تک ہما مسنگ پرسن یا کہ گار ءُ بیگواہیں مردمانی ہما سلسلہ یا کہ ہما روانک ءِ تسلسل کہ ہستیں آ انگت ءَ نہ پرشتہ، بلکیں دیمتر ءَ جنزتہ کہ نی جنی آدمانی یا کہ زالبولانی اوں برگ ءُ آوار جنگ شروع بوتہ۔ دومی نیمگ ءَ کہ تو چارئے کہ تئی ہما مڈی استاں، ریکوڈک ءِ حوالے ءَ، یا کہ تو گندئے کہ تئی سیندک ات برگ شت، یا کہ تئی گیس ایں، یا ہما کہ قدرت ءِ داتگیں تئی مڈی ایں، زریں، دراہ چہ پاکستان ءِ ریاست ءِ نیمگ ءَ چہ شہ بلوچ ءَ پلگ ءُ پچ گرگ بوتگاں۔ گڑا بلوچستان ءِ تہا ہما پارٹی کہ بلوچستان ءِ بلوچ قومی پارٹی ءِ نام ءِ سرا یا قوم دوستی ءِ نام ءِ سرا پارلیمنٹ ءِ تہا یا کہ بلوچ سرفیس ءَ کار کنگایاں، گڑا آیانی ہچ چوشیں یک کردے دیما آیگا نیایگا کہ آ مروچی کہ بلوچ قوم بزانت کہ من لاوارث نیاں۔ ہمے ہاترا بلوچ وتی مسئلہاں، وتی جیڑہاں بغیر پارٹی ءَ، بغیر لیڈر ءَ وت در کیت ءُ روڈانی سرا، دگانی سرا، عدالتانی تہا یا کہ پریس کانفرنس ءُ یا کوکار سلواتاں وتی وت کنگا ایں۔ مروچی ما ہمے سرحالانی بلوچستان ءِ سیاسی صورتحال ءِ سرا گپ کناں۔ مروچی مئے تران مراگش ءِ مہمان ایں واجہ نوابزادہ حاجی لشکری رئیسانی کہ آئی وتی یک کردے، آئی سرا ما بازیں جست کناں، لہتیں سیاسی جستاں، لہتیں غیر سیاسی جستاں کہ بلوچستان ءِ حالت انی چے رنگ آیاں اور آیا ہمے حالت کہ ہمے رنگ برجاہ بماناں، گڑا بلوچستان ءِ باندات چون بی اور ہما پارٹی کہ بلوچستان ءِ تہ قومی پارٹی ءِ حیثیت ءِ سرا کار کنگایاں، آیا آ قومی پارٹی گوشگ باں یا نہ باں؟ گڑا آ وتی قومی تشخص ءَ یا کہ وتی قومی ہستی ءَ یا کہ قومی رنگ ءَ کجام رنگ ءَ یا کجام جہت ءَ منارینگایاں؟ ما منتواراں حاجی صاحب کہ شما آہتے مئے دیوان ءَ، ما شما لک لک منت۔ ما گوں مئے اولی سرا من ترا صرف ترا یا جست ءَ اسٹارٹ کناں، ترا من جست کناں کمو باز ریکوڈک ءِ سرا کمو گپ کناں۔ کوشش کناں کہ ہبر حوال بہ بی، بلے بندات ءَ تو یک چیزے منی کہ ما گندگاں کہ گوادر ءِ مسئلہ تو گندے، ہوشاپ ءِ تو مسئلہ گندے کہ جنی آدم برگ بئیگایاں، یا کہ تئی ایجوکیشن ءِ تو مسئلہ گندے، تئی چماں تو چے گندے کہ تو چے گوشے انوں اے دریں پارٹیانی موجودگی ءَ بلوچستان لاوارث ایں؟ ارزشن واجہ، ہر بحران زدہ سماج ءِ واسطہ یک مزنیں، منظمیں، سائنٹیفکیں پولیٹیکل پارٹی ضرورت انت۔ اے ٹائم ءَ شما بچارت کہ بلوچستان ءَ چیزے سوشل موومنٹ او چیزے ڈسٹرکٹ وائز پولیٹیکل پارٹی ءِ کارکردگی شروع بوتہ۔ ہر مردم مطلب کوشش کنگ انت کہ تقسیم در تقسیم ہر چیزے بوتہ مئی صوبہ ءِ تہا۔ سیاسی پارٹیانی نون خاصیں کردارے اے ٹائم ءَ نہ انت۔ مثلاً مسلسل کسان کسانیں ایشوانی سرا سوشل موومنٹ وتی کردار ءَ ادا کننت، سیاسی پارٹی کہ قانون سازی کنت، آ لوکل گورنمنٹ ءِ کردار ادا کنگ انت۔ مثلاً ہوشاپ ءَ مئے یک مسئلہ بہ بیت، اے وقت ءَ ضرورت انت کہ بلوچستان ءِ تمام پولیٹیکل پارٹی، اور خصوصاً اے ٹائم ءَ ضرورت انت کہ یک پولیٹیکل پارٹی ءِ بلوچستان ءِ نمائندگی بکنت۔ مگر شما بچارت کہ بی این پی ءِ دو سئے دھڑا انت، نیشنل پارٹی وت انکس زیات مزنیں پولیٹیکل پارٹی نہ انت، نون وتی تنظیم کاری ءَ نوک واپس شروع کرتہ، دگر ہم کسانیں پارٹی است انت، ڈیرہ بگٹی ءَ یک پارٹی است، مثلاً ہمے نمونہ بولان ہمے یک پارٹی انت۔ ایش مطلب ایش انت کہ بلوچستان ءِ مخلوق اے ٹائما یا پولیٹیکل پارٹیز، ہر چیزا کہ شما اگہ پولیٹیکل پارٹیز گوشت، منی خیال یک اے ٹائم ءَ بلوچستان ءَ پولیٹیکل گینگز انت، پولیٹیکل پارٹیز کہ سائنٹیفک قانون سازی او جدیدیں دور ءِ قانون ءِ سرا یا حالات حاضرہ ءَ کہ مردم بچاریت انگو آنگو وتی تحقیق ءَ بکنت، رہنمائی ءِ اے ٹائم ءَ باز فقدان انت۔ نون ضرورت ایش ءَ، شما بچارت کہ ہوشاپ ءِ واقعہ کہ پیش آت، مہلوک وتی مدد ءَ وت کرت و احتجاج بوت۔ یعنی منی بازین وقت ءَ خیال ایش انت کہ ریاست پاکستان کوشش کنت کہ ہمے کسانیں ایشوانی سرا پولیٹیکل ورکر مشغول بہ بیت او مزنیں معاملہ کہ ہست انت، مثلاً سوئی گیس اے 50 سال ءَ استعمال بوت، نون خلاص بوگ انت، ایش ءَ ہچ بلوچستان ءَ فائدہ نہ رست۔ ہمے پیما کہ سائندک ءِ کہ معدنیات چین ءَ دائگ بوت، ضیاء الحق ءِ ٹائم ءَ تا مروچی ہچ پولیٹیکل پارٹی ءِ ایش ءِ سرا سٹینڈ یا نقطہ نظر ءَ من نہ دیستہ۔ ہمے پیما گوادر ءِ کہ کار شروع بوت سی پیک ءِ نام ءَ، سی پیک ءَ چے فائدہ رست؟ پولیٹیکل پارٹیانی چے سٹینڈ بوت؟ ہچ سٹینڈ نیست۔ نون آئندہ کہ بلوچستان ءِ بس زراعت مکمل طور بربادی ءِ کہ است طرف ءَ روگ انت، زراعت بلوچستان ءِ آپ کہ است بورنگ ءِ آپ انت، کونیں زراعت خشکاوہ بوتہ۔ خشکاوہ تہ مکمل نون ختم بوت۔ نون زراعت کہ باقی ماندہ کہ زراعت انت بلوچستان ءِ، ایشا بورنگانی سرا شروع بوت۔ نون آ آپ ہم نون خلاص انت۔ یعنی بلوچستان ءِ زرعی مستقبل بالکل مکمل خلاصی طرف ءَ روگ انت۔ او باقی کہ بلوچستان ءِ مستقبل ہست ات، ریکودک یک مشکوکیں سیاسییں تبدیلی ءِ بنیاد ءَ کہ مختلف پولیٹیکل پارٹی، باپ پارٹی ءِ دو دڑا، ایشانی یک فیصلہ بوت کہ قدوس بیزنجو بہ بیت۔ نون قدوس بیزنجو آیگ ءِ بعد یک پراسراریں بند کمرہ یا ان کیمرہ پارلیمنٹ، صوبائی اسمبلی میں یک چہ سیشن بوت، آ ہم باز مشکوک ایش اش بات کہ مئی آئندہ نسلانی مستقبل کہ امید ات کہ شاید ریکودک بلوچستان ءِ معاملاتاں آئندہ نسل ءِ اقتصاد ءَ درست کنت، ایش ہم بہا بوت۔ یعنی اے ٹائم ءَ پولیٹیکل پارٹیزانی شخصیاتانی گینگ انت، پولیٹیکل پارٹی بلوچستان ءَ نہ بیگ ءِ کہ است، حیثیت است۔ من نون چارگان کہ ہر پولیٹیکل پارٹی کم و بیش دو دو ڈسٹرکٹ ءِ تہا وتی کار ءَ کنگ انت۔ ہما دام کوشش آنی ایش انت کہ پولیٹیکل پارٹیز ہما ڈسٹرکٹ ءِ تہا وتی قبضہ، وتی تسلط ءَ برقرار کنت۔ دیگر عمومی طور بلوچستان ءِ نمائندگی یعنی ممکن نہ انت کہ مردم بگوشیت کہ نمائندگی قومی بوگ ءَ انت۔ نمائندگی ءَ، مطلب تو گوشگ ءَ کہ بلوچ ءِ قومی نمائندگی ءَ کنگ ءَ نہ انت، ہما این جی اوز آنی شکل ءَ جسٹ کسان کسان لمیٹڈ فنڈنگ آنی سرا کار کنگ ءَ انت۔ جوان، یک گپے دگہ کہ ما، حاجی صاحب کمو کایاں ہمے مرچیگیں جاور حالانی سرا۔ یک ایشوے ما مدام گنداں کہ مئے یک مردمے برگ بیت، مئے مردم پاد کایاں، روڈانی سرا ننداں، پدا سرکار کیت آرا یلہ داں، بازیں یلہ داں، بازیں نہ داں، کہ یلہ داں، پدا مئے ہمے ایشوز ہلاس بیت و پدا روت ایں۔ نی آہتہ گپ، قصہ آہتہ جنینانی سرا کہ زالبولان، جنی آدمانی برگ ءَ۔ بلوچ ءِ نیچر، بلوچ ءِ فطرت ہمے بوتہ کہ آئی جنین ءِ مسئلہ ءِ سرا، جنین ءِ ایشو ءِ سرا سکا سینسیٹیو بوتہ کہ ایشرا غیرت ءِ وتی مسئلہ زرتہ۔ اگاں ہمے مسئلہ ءَ را یک سردارے ءَ یا یک قبائلی مردمے ءَ یا یک عام بلوچے ءَ پکرتیں، گڑا پدا بیارتیں نے بہ بنتیں کہ من برتا، گڑا چنچو کشت و خون جوڑ بو۔ گڑا ہمے غیرت قومی رنگ ءَ پرچہ کار کنگ ءَ نہ ایں؟ اگاں مرچی اختر مینگل، مرچی ڈاکٹر مالک، مرچی نوابزادہ لشکری رئیسانی یا نواب اسلم پاد مئے سختیں اسٹیپیں مزوری، سپریم کورٹ ءَ مرو، گڑا اے رواج و دارگ نہ بی نا، پدا ہر کس ءَ را بارت رو۔ ضرورت انت واجہ اے گپ ءِ کہ پولیٹیکل پارٹی وتی کردار ءَ ادا کننت او ہر چیزے باقی ماندہ قبائلی کہ اسٹرکچر انت مئی۔ مثلاً عموماً بعض مردمان قبائلیت ءَ شم شکوہ شکایت است، پولیٹیکل پارٹی وتی کردار ادا کنگ نہ کنت۔ ہمیشہ وجہ ایش انت کہ بائی ڈیزائن بلوچ سماج ءِ تقسیم و انتشار ءَ ریاست کرتہ و ایش ءِ تہا اندرونی کہ ہما مردم کہ وتی ذاتی کسان کسان مفاد ءِ واسطہ سیاست کن انت، کہ ہما مردمانی مزن کردار انت۔ نون اگہ کسے گپ کنت قبائلیت، قبائلیت اش ہم بازیں مردمان انکس، یعنی قبائلیت خلاف زہر افشانی بوتہ کہ بازیں مردم قبائلی ٹوٹل نظام ات شاید ناراض انت۔ نون اگہ قبائلی نظام وتی کردار ادا کنگ نہ کنت، انتشار وجہ اش یا ریاست ءِ باقاعدہ ڈیزائنڈ قبائلیت ءَ ختم کنگ ءِ حوالہ اش، نون پولیٹیکل پارٹیز ہم ایش ءِ ذمہ دار انت۔ یعنی بلوچ سماج ءِ اے ٹائم مسترین مسئلہ ایش انت کہ انتشار انت، قبائلی انتشار ہم است بائی ڈیزائن، لیکن ایش ءِ تہا ذمہ دار ہما مردم انت کہ وتی کردار ءَ وتی ذات ءِ واسطہ ادا کن انت۔ دومی پولیٹیکل پارٹیز کہ اے ٹائم ءَ انتشار ءِ کسان کسان پولیٹیکل پارٹیز باز یعنی افسوسناک یک بحرانی انت، یک مایوسی انت کہ است فضائے ہست اے ٹائم ءَ بلوچستان ءَ۔ من شمارا عرض کرتاں کہ پولیٹیکل پارٹی کہ کردار ادا نہ کننت، ٹھیک انت، ڈائیلاگ بازی بازیں مردم کننت، زی پیری ہم بازیں مردم شاید تقریر و اخبار ءِ حوالہ وتی حاضری ءَ جتگ انت، مگر عملی طور اے ٹائم ءَ بلوچستان ءَ ہم بلوچستان ءِ نمائندگی ہچیں خاصیں یعنی اے ٹائم ءَ حیثیت ءَ نہ انت کہ مردم بگوشنت کہ فلان نمائندہ انت، اے پولیٹیکل پارٹی، اے نظریہ ءِ مردم یا اے قبائلی مردم کہ است انت، اے گپ ءَ کن۔ من اے ٹائم ءَ سفر آں، یک دو سئے چار روچاش منی زی پیری گوں نواب صاحب ہم گپ بوتہ۔ نواب صاحب ءِ زاگ کمو کہ بیمار، گوشیت من کہ کوئٹہ شتان، اے ایشو ءِ سرا یک گرینڈ جرگہ من لوٹائینین۔ اگہ مردم آتنت ایش ءِ تہا و قبائلیت و پولیٹیکل پارٹی مچان من یکجاہ کنین و انشاءاللہ من یک باقاعدہ طاقتور پیغام ریاست پاکستان ءَ دین کہ زالبول ءِ اغوا کنگ تہ درست نہ انت۔ ٹھیک انت، ایش ءِ تہا یقیناً ریاست پاکستان ءِ قانون ءِ حوالہ اش بازیں ایشو ریاست ءَ قبول نہ انت، لیکن ایش ءِ تہا پاکستان ءِ آئین، پاکستان ءِ قانون، اے قانون ءِ تہا باید وتی کردار ادا کنت، لیکن اے نمونہ کہ زالبولان اغوا کنگ انت، اے باز بلوچ سماج ءِ واسطہ باز یعنی افسوس ءِ گپ ہم ہست و یک ذہن ءِ تیار بوگ انت ریاست ءِ خلاف، ہما ذہن ءِ تیار کنگ ءَ ریاست وتی وت ذمہ دار انت اے کار ءَ دیما برگ انت تاکہ شورش ءَ شاید اے ریاست باز طاقتور انت، آئی کوشش انت کہ شورش زیات بہ بیت و پاکستان وتی ریاستی طاقت ءَ شورش ءِ خلاف استعمال کنت و اے آواز ءَ بلوچستان ءَ ہمیشہ ہمیشہ واسطہ بند بہ کنت۔ ہما بنگلہ دیش ءِ قصہاں ریپیٹ کنگ ءَ انت نا، ڈیتھ اسکواڈ ءِ مسئلہ بھی اودو کرتگ اتنت، ادا بھی ہمیشہ کنگ ءَ انت۔ جنی آدمانی نوں اغوا، نوں بلے اصل ایش کہ بنیاد ءَ ایش کنگ ءَ انت، اگاں بلوچ، اگاں ہما پارٹی کہ اتر قومی پارٹی گوشے، نہ گوشے کہ تپنگے بزوریں جنگ بکناں، بلے ہمیشرا قانونی رنگ ءَ سپریم کورٹ ءَ تک کم از کم شت کرت کناں، نہ بحیثیت بی این پی مینگل یا کہ بحیثیت کجام پارٹی ءَ وتی کہ آ سپریم کورٹ ءَ شت کرت کناں کہ بھی مردم ءَ تو برتا یا جنی آدم ءَ تو آہتا برتا، مطلب انچو مردم برگ ءُ آرگ بوگ ءَ انت، آخر ریلیز اش کن، اعلان کن، ایشی مطلب منگ ءَ کہ برتا نا۔ نوں اے ثابت ہے کہ برتا۔ پولیٹیکل پارٹیز ہرچی کہ ہستنت، مثلاً ما، مئی شکایت یا شکوہ قوم پرست پارٹی انت، اے پی ڈی ایم ءِ حصہ انت و پی ڈی ایم حکومت ءِ تہا انت۔ ایشان ضرورت انت کہ وتی نقطہ نظر ءَ پی ڈی ایم ءِ پارلیمانی یا پی ڈی ایم ءِ پولیٹیکل کہ ایشانی یک فورمے است، ہمائی تہا النت و گپ کننت، لیکن قبائلی حوالہ اش، قبائلیت ءِ ذمہ داری یقیناً تمام قبائلانی ہست انت۔ عموماً کسان کسانیں مسئلانی سرا ہر مردم گوشیت قبائل فلان ایشا، بل منی ہمے واپس شمارا عرض کنیں کہ نواب صاحب گوں زی پیری گپ بوت، نواب صاحب گوشیت من کوئٹہ اتاں، باز جلدی یک گرینڈ قبائلی جرگہ ءَ من لوٹائینین تاکہ من وتی قبائلی کردار و سیاسی کردار ہر دوئینان ادا کنیں۔ ہاں، جی ہو، ما اکثر دیستا ہمے وڑا کہ فرض کن تو مثال دا پی ڈی ایم ءِ حوالے ءَ، مطلب بلوچ روت ہیں گوں وتی پارٹی ءِ مردماں اسلام آباد ءِ ڈی چوک ءَ جلسہ کن، بلے وتی جند ءِ بلوچ مسئلہ ءِ سرا، گوادر ایشو ءِ سرا یا کہ ایدگہ ریکوڈک ایشو ءِ سرا کدی مطلب 200 مردم یا 500 مردم نزوری نہ رو، اود اے وڑیں نہ کن، نہ کہ نیشنل پارٹی ایشاں سوچ ءَ داشتہ۔ حالانکہ من گوشتہ وتی انٹرویو ءِ تہ ءَ دو رند ذکروں کرتہ کہ مطلب وجہ چی ایں کہ شما اود شت کرت نہ کنے نا۔ ٹھیک ہے نا، من ترا ایسا دگہ جست اش کناں کہ بلوچانی، بلوچ پارٹیانی مدام یک وابے بوتہ، یک خواہشے بوتہ کہ صوبہ وت با اختیار بہ بنتیں، آیانی حق آیانی جندے دستا بہ بیتیں۔ گڑا تو چے سرپد بئے کہ 18می ترمیم یا 18می ترمیم کہ آہت، ایشی ءَ چہ بعد بلوچ پارٹی ہوں حکومت ءَ آہتگ اتاں، سرکار ءِ تہا بوتگ اتاں۔ گڑا ہمے اختیارات کہ آیاں رستگ ءَ، گڑا ایشرا چنچو کار اش بست، ایشرا چنچو قانون سازی اش کو، چنچو فائدگ اش زوت چشی؟ عرض اش انت کہ 18می ترمیم ءَ رند، کہ مثلاً 2010 18می ترمیم کہ ایش ءِ سر دستخط بوتن، باقاعدہ قابل عمل بوت۔ ایش اش رند ڈاکٹر مالک صاحب ہم حکومت آتہ، ایش اش رند سردار ثناء اللہ مچانی آتہ۔ یک خاصیں انسٹیبل ایٹیٹیوڈ بوتہ مئی صوبائی اسمبلی ءِ تہا۔ انسٹیبلٹی وجہ اش ہر پولیٹیکل پارٹی کہ اسمبلی ءِ تہا بوتہ، اے باقاعدہ پالیسی نون ہم ایشان گوں، ایشان پالیسی نہ انت کہ زراعت ءِ واسطہ چے پالیسی بہ بیت، تعلیم ءِ واسطہ چے پالیسی بہ بیت۔ یقیناً اے انسٹیبلٹی ہمے ریاست ءِ دست ہست، مگر ریاست اش علاوہ کہ ہمے مردم کہ یک طریقہ اش گوں ریاست ءِ طاقت و ریاست ءِ سرپرستی ہمے پارلیمنٹ ءَ کاینت، ایشانی ہم ذمہ داری ہست انت، اے ہم جواب دہ ہست انت کہ اے 18می ترمیم ءِ اختیار اش رند پولیٹیکل پارٹی چے کار کرتگ انت۔ یقیناً خاص کار نہ بوتہ، ایش ءِ وجہ ہمیش انت کہ اندرونی خلفشار، خود غرضی، موقع پرستی، اقتدار پرستی، اے مئی نون پولیٹیکل پارٹی یا پولیٹیکل پارٹی ءِ تہا بازیں مردم رونت۔ نون 2018 ءِ الیکشن ءَ بریگیڈیئر خالد فرید ءِ پولیٹیکل پارٹی، باپ پارٹی کہ تشکیل بوت، باپ پارٹی ءَ باقاعدہ ڈیزائن ءَ گوں آورتنت، نشتنت، جام صاحب ہم نشت، لیکن ہمے باپ پارٹی ءَ بی این پی مینگل و جمعیت علماء اسلام ہم کمک کرت۔ نون قدوس صاحب آتہ، قدوس صاحب ءِ و اے دو پارٹی کہ قدوس آورتنت، ایش ءِ کارکردگی ہمے بوت کہ ریکودک ءِ سودا بوت و ریکودک ءِ کشت نون شاید چیزے مردمان رسگ انت، چیزے کہ نہ رستہ، ہما نون واپس لوٹنت کہ قدوس ءَ دور کننت، یک نوکین وزیر اعلیٰ بہ بیت، آ وتی کشت ءَ بگیت۔ باز افسوسناکین ماحول انت، نون مردم چے بگوشیت کہ اے پولیٹیکل پارٹی کہ وتارا گوشنت کہ آ نمائندہ انت صوبہ ءِ و بلوچ ءِ، آ پولیٹیکل پارٹی ءِ کردار ءَ بوتہ کہ نون انسٹیبل ان، افراتفری ان بلوچستان ءِ تہا یک نوکین ماحول ءَ نون اے تشکیل دیگ انت کہ نون قدوس کہ شت، نون نوکین مردم وزیر اعلیٰ بہ بیت، نون نوکین وزیر اعلیٰ اے 6 ماہ ءِ تہا چے کار کنگ کنت، ایش ءِ ایجنڈا چین، یک پولیٹیکل پارٹی ءِ تہا ہم پارٹی پالیسیز یا پارٹی معاشی پالیسی نہ انت۔ ایش ءِ وجہ ایش انت کہ خود غرضی، موقع پرستی و اقتدار ءِ تہا ایڈجسٹ بوگ مئی نون ٹارگٹ انت۔ اقتدار ءِ تہا کایگ و بلوچ ءِ بلوچستان ءِ خدمت کنگ نون ٹارگٹ نہ بوت۔ جی ہو، اے جوانیں گپے کہ تو جا کہ پارٹی لیڈرشپ بایدیں بزاں کہ مطلب نہ صرف وتی سیاسی حالاتاں یا کہ وتی ملکی اندرونی اور انٹرنیشنل حالاتاں، بلکہ موسمی حالاتاں، جغرافیائی حالاتاں، بلکہ تی کلائمیٹ چینج ءِ حوالے ءَ کہ آؤکیں 50 سالانی کرا پلاننگ بہ بی، گڑا آ چیز، آ یک سیاسی قومی پارٹی ءِ ہما بستار ءَ تو دات کرت کنے۔ بلے دگہ گپے ہمے کہ تو گپ جت کہ ریکوڈک ءِ سودا ءِ حوالے سرا کہ پیسرا مطلب ریکوڈک بوتا یا کہ سودا سیندک بوتا، ما دیستہ کہ مدام ایشانی کہ یک ایگریمنٹ بوتا، گڑا بلوچ وزیر اعلیٰ بوتگاں اے دوران ءَ۔ پدا ایشی ءَ چہ بعد ہمے بلوچ وزیر اعلیٰ گوشگا انت کہ مارا اعتماد ءَ مطلب زورگ نہ بوتا۔ مطلب، اوشک کہ ما سرپد نہ بوتگاں کہ مئے مطلب درہیں مال و دولت نیلام کنگ بوتا یا کہ اچ ایگریمنٹے بوتا۔ پدا ما وزیر اعلیٰ جندے گوشگ کہ ما اعتماد زورگ نہ بوتگاں اور ما سرپد اوں نیاں۔ گڑا یک قومی ءِ لیڈرے ءِ مطلب آ اگر نزان کہ منی قومی مڈی بہا بوگا، ملکیت بوگا، گڑا وزیر اعلیٰ ءِ سما اختیاراتانی معنی چی بوت کرت کن؟ واجہ شما بچارت کہ 2008 الیکشن اش رند ساحلی پٹی ءَ کہ ہر چیزے الاٹمنٹ بوتگ اتنت، مختلف پاکستانی ادارہ نواب اسلم ءِ دور ءَ وندر و مثلاً اے ساحلی پٹی سرا ہر چیز کہ الاٹمنٹ بوتگ انت، ایشان کینسل کنگ بوتہ و ایشان واپس ہر مردم کہ ایش مالک ہست ات ہمان، اے باقاعدہ طور ایشانی سند و ایشانی انتقالات دیگ بوتنت۔ ایش ریاست باز سک ناراض بوت۔ دوم ایش بوت کہ 2010 18می ترمیم اش رند کہ گوادر ءَ نواب اسلم ءِ حکومت سرمائی دارالخلافہ قرار دات و یک سیکرٹریٹ ہم ہمودا تشکیل دئیگ بوت، لیکن 2018 حکومت اش رند ایشا صوبائی حکومت فوجیانی حوالہ کرت، شاید اقتدار لالچ ہم۔ نون ہمیش سرا کہ ریکوڈک ءِ ایگریمنٹ ہم قبول نہ کرت نواب اسلم ءِ پورا کابینہ حکومت۔ ایدا نون ریاست یک باقاعدہ جعلی سول وار، فرقہ واریت ءِ بنیادا، دہشت گردی ءِ بنیادا یک انسٹیبلٹی کرت و ہمے ریکوڈک ءَ ہما مزن مزن کمپنی و پاکستان ریاست ءِ دئیگ ءِ حوالہ اش ایدا گورنر راج آت، گورنر راج ہم چیزے وقت رند یک مزنیں، باز مزنیں دھماکہ بوت، 100 مردم ہما کشگ بوتنت، 1000 کلو ءِ۔ گورنر راج ہم ناکام بوت۔ یعنی ایشاش رند کہ ہر چیزے کہ کوشش مئی مزاحمت ہست ات کہ مئی ساحلی پٹی، بلوچستان ءِ قومی قدرتی وسائل بلوچستان اختیار بینت، ریاست و ریاست ءِ کہ ہما ٹاؤٹ ہستنت، نشتگ انت مئی صوبہ، ایشانی یک باقاعدہ طور پروپیگنڈا مہم و فساد و انسٹیبلٹی بوت۔ ایش رند ءِ حکومت ہر چیز آتنت، آ کلیم کرتنت کہ بلوچستان میں امن آ گیا و بلوچستان امن آتا، لیکن امن ءِ بنیاد ءَ چے بلوچستان اش برتنت؟ مثلاً 2018 کہ حکومت آت، 2018 حکومت بلوچستان ءِ امن ءِ عوض ءَ ساحلی پٹی، سرمائی دارالخلافہ ءِ تمام بلڈنگ ءَ فوج ءِ حوالہ کرت۔ نون کہ قدوس صاحب آت، شاہد جام صاحب انکار کرت، قدوس صاحب ءِ کمک ءَ گون ریکوڈک ءِ سودا بوت۔ یعنی اندرونی کہ اے مردم کہ ریاست ءِ ایجنٹی ءَ کنگ انت، بلوچستان ءِ نمائندگی نہ کنت، اے باز بلوچستان نقصان رسینت۔ جی، اے ہمیشتر من ترا کمو دیمتر پدا جست کناں کہ ہمے فیک سرداران آیگا، فرض کن دیمتر آئی پارلیمنٹ ءِ دیما قومی جنجال چون جوڑ باں، یا کہ فیک نمائندہ آں کہ اصلی نہ آں، جعلی آں، سرکار وت جوڑ کنت و دیم دام، چونکہ ما گندگ ہمیش میں دیما آں۔ بلے شما، ما گندگ ءَ کہ تئی جند، شما نو کہ چے کیس ءَ رند ما اشکنگا کہ شما ریکوڈک سیف ءِ یک جد و جہد، یک موومنٹ شما چلائینگا اور ایش دیما برگا۔ گڑا آیا اے ریاست ءِ تہا یک ایشی شمئے ڈیمانڈانی جند چی آں؟ اور آیا اے ریاست ءِ تہا شمئے ایکس پلاننگ اے کار بوگ ءَ چہ رند شمئے جد و جہد کامیاب بوت کرت کن، شمئے گپاں مناں؟ ارزشیں جد و جہد نون مرچی نہ منن، شاید باندا اے گپا منن۔ مئی مطالبہ ایش انت کہ ریکوڈک ایگریمنٹ کہ ہست منظر عام ایش بارنت، ایش رند مردم وتی گپ و تران ءِ فیصلہ یک جد و جہد دیم ءَ برکنت۔ ریکوڈک ڈیفنس کیمپین ءِ تحت مئی یک باز مزنیں یک سیمینارے بوت۔ مئی پیغام بین الاقوامی صوبہ و صوبہ شہ علاوہ مرکز پاکستان ہم اے پیغام شت۔ بہرحال، منی سزا ہمیش انت کہ نہ سپریم کورٹ منی کیس ءَ پارلیمنٹ ءِ ممبر ءَ چلینیت، نہ مئی پولیٹیکل پارٹیز اے حوالہ گپ کننت کہ پی بی 2، این اے 265 ءَ ہر کہ مردم ءَ نیادینتہ ریاست پاکستان آ نمائندہ نہ انت، آ جعلی طریقہ ءَ شاتہ، حتیٰ کہ منی وتی political party be N P Mengal ہم اے معاملہ ما 100% خاموش بوتہ۔ شما اندازہ بچار کہ اسٹیبلشمنٹ چنکس با اثر انت کہ بلوچستان حقوق ءِ گپ ءَ ہر مردم کہ بکنت، آئی خلاف باقاعدہ سپریم کورٹ ہم وتی فیصلہ دنت۔ سپریم کورٹ ہم مئی حق تلفی ءَ نون کنگ انت و پولیٹیکل پارٹی مکمل خاموش انت۔ بہرحال مئی نون سپریم کورٹ بلوچستان ءِ عوام، تاریخ، بلوچستان ءِ سڑک، پریس کلب انت۔ نون دگہ راہ نہ انت۔ ہمے احتجاج مئی ہست کہ بلوچستان ءِ کہ اے آئندہ نسل ءِ کہ اے وسائل انت، ایشی بہا کنگ ءَ ہر پولیٹیکل پارٹیز ہست، ہما مجرم انت۔ نون اگہ پولیٹیکل پارٹیز قدوس ءِ حمایتی بہ بنت یا قدوس ءِ وتی پارٹی بہ بیت، ایشان ضرورت انت کہ نون اے ایگریمنٹ ریکوڈک کہ ہر چیز بوتہ، ایشا منظر عام ءَ بیارنت تاکہ عام مردماں بلوچستان ءَ خبر بہ بیت کہ چے شرائط ءَ ایشا بہا کرتگ انت یا بہا بلوچستان ءَ فائدہ است ایشا یا نہ انت۔ بلے حاجی صاحب، یک تئی من انٹرویو گوش دارگ ءَ اتاں، گوں ہمے گپ ءَ من ءَ ریلیٹڈ یاد آت کہ تو دا عاشر عظیم یک پروگرامے ءَ تو سری ءَ یک تو گوشگ ءَ ات کہ تو سیندک ءِ حوالہ ءَ تو ہمے حساب و کتاب ءِ حوالہ ءَ یکے ایش کہ ریکوڈک ءِ جند ایں، ریکوڈک ءِ تہا ہر چیز کہ ہستاں، آ وت بارت اش، ما سہی نہ ایں، بلوچستان سہی نہ ایں، یا پاکستان ءِ جند اوں سہی نہ ایں کہ چنچو خام مال در کیت ایں، چنچو اصلی ایں، چنچو کاربندگ بی، چنچو ناکارہ ایں۔ دومی ڈاکٹر عبدالمالک صاحب بحیثیت وزیر اعلیٰ، مطلب آئی ءَ ما جست کرتہ منی پروگرام ءِ تہ گوشی، اوشی کہ ہمے گیس کہ تہ 52 ءَ چہ درآیگ ءَ ایں، پنجاب یا اسلام آباد، ما سے گشتاں، گوشی ما فل ٹرائی کرتہ، کوشش کرتہ، مارا اے ہوں نہ گوشگ ءَ ایں کہ چنچو گیس شد درآیگ ءَ ایں، چنچو خرچ بوگ ءَ ایں۔ نوں گوادر ءَ بھی انچوش، اے ریکوڈک ءَ بھی انچوش، نوں ایش پورا ہمارا شاگاز گوں لنڈان ءَ بلوچی ءَ گوشاں۔ اے وڑیں حالتانی تہ نوں اے و دریں سسٹم ءِ جند ءَ برنت تو کٹیناں۔ نوں ہما کہ انچو کہ گیس 954 اش کہ شروع بوت، نون ڈپلیٹ بوگن، ختم بوگن، کٹینگ انت گیس ءَ۔ سائیندک ءَ ہم ہمے حال بوت، شہ مروچی مارا ہچ خبر نہ انت کہ سائیندک ءَ چے، یعنی ایشے بلوچستان ءَ فائدہ رستہ، ریکوڈک ہم انچو۔ ایش حل چین؟ ایش حل ایش انت کہ سیاسی و سماجی اتحاد، یک بلوچستان ءِ باز طاقتور سیاسی آواز بہ بیت، لیکن ایش ءِ جواب دے کہ اے تقسیم، کسان کسانیں پولیٹیکل پارٹی، ڈسٹرکٹ ءِ گینگ، ایشانی جواب دے ہمے پولیٹیکل پارٹیانی سربراہ انت کہ انکس تقسیم ءِ مسئلہ چین۔ ضرور ایش ءِ سرا ہم یک گپے بہ بیت کہ چے مقصد ءِ، چے بنیاد ءِ سرا تقسیم بوتہ اے پولیٹیکل پارٹی کہ نون بلوچستان ءِ نمائندگی ءَ اے یا کنگ نہ لوٹنت یا کنگ ءِ ایشان صلاحیت یا طاقت نہ انت، اے تقسیم ءِ وجہ اش۔ ایش ءِ جواب پولیٹیکل پارٹی دینت کہ مرچی نون لوکل گورنمنٹ الیکشن ہم باز زیات کار کنگ انت۔ نون ایشانی آئندہ الیکشن 2000 ہر چیزے کہ باید 23 ءَ کہ ایشانی نیت ہست کہ الیکشن کنت۔ اے پولیٹیکل پارٹیز نون اے گپا وتی ووٹر، بلوچستان ءِ عوام، بلوچستان ءِ سیاسی کارکن ءِ دیم ءَ النت کہ اے تقسیم ءِ وجہ چین و تقسیم اش فائدہ چے بوتہ بلوچستان ءَ، یا اگر فائدہ نہ بوتہ، نقصان بوتہ، تو نقصان ءِ ذمہ دار پولیٹیکل پارٹیز ہست انت، ایشان لیڈرشپ ہست یا ہما گروہی تفرقہ یا ذاتی مفاد انت یا دیگر ایش ءِ وجوہات انت۔ ایش باز ضروری انت کہ تقسیم ءِ وجوہات ءِ سرا گپ بہ بیت و پولیٹیکل پارٹی بلوچستان ءِ عوام ءَ جواب دہ بہ بیان۔ جی ہو، جوانیں گپے۔ ایش یک جستے من ترا کناں، بحیثیت سیاسی لیڈر، بحیثیت سیاسی سرکردہ نمائندہ کہ تو اسمبلی تھا بوتگے، بلوچ اسمبلی ءَ کہ شت، آئی ہمے بنیادانی سر شت کہ من تئی قومی وسائل ءَ، مطلب تئی قومی تشخص ءَ کہ تئی ہما قومی پجار ءَ کہ تئی ہستی، ما ایشی رکینگ ءِ ہاتر ءَ رواں، اے درہیں تئی مطلب ہر چیز کہ ہست انت تئی قومی مڈی۔ نوں یکے وشے ایشی ءَ وتانی کسی تک اے ایکسپیرینس ہمے شمئے دیما ایں کہ اولی روچ ءَ کہ بلوچ شو اسمبلی ءِ تہا آ روچاں آپ ءِ مسئلہ ءَ، مروچی ہم آپ ءِ مسئلہ ایں۔ آ روچاں ہرچ مسئلہ کہ مردم شماری ءَ چے بغیر تک ہرچ مسئلہ آ روچ ءَ بوتگ، ایز it is روچ مروچی ءَ تک استاں۔ تو بحیثیت انٹلیکچوئل تو چی سرپد بے کہ پارلیمانی نظام ءَ بلوچ قوم ءِ ہما قومی شعور ءَ را نقصان داتا یا فائدہ؟ ارزشن، شما اگہ غور کنت، مرچی ءِ یعنی تاریخ، ساؤتھ افریقہ، نیلسن منڈیلا کہ پولیٹیکل پارٹی است ات، آ ہم پارلیمانی سیاسی جمہوری جہد ءِ ذریعہ وتی قومی حقوقان حاصل کرت۔ اول تے جدید دور انت یک مثال۔ دومی گپ ایش انت کہ اگہ فوجی مزاحمت بہ بیت، ایش رندا ہم لازم انت کہ یک پارلیمانی جمہوری نظام ءِ ذریعہ بلوچ ءِ آئندہ نسلانی فیصلہ و منزل ءِ تعین بہ بیت۔ پارلیمانی جمہوری نظام غلط نہ انت، لیکن ہما مردم کہ ذاتی مفاد ءِ واسطہ فیصلہ کننت، سیاست کننت، ہمانی غلطی بوتہ، ہمائی جواب دہ ہمے پولیٹیکل پارٹیز کہ بلوچ قومی تحریک ءِ نمائندگی ءِ دعویٰ کننت، ہمے گوں بلوچ قومی تحریک ءِ نمائندگی دعویٰ کنوکیں پارٹی اے بگوشنت کہ بلوچ قومی حقوق ءِ سرا سیاست و سیاسی عمل ءَ دیما برگ و ایش اش رندا ٹرانسفارمر و نالی و مثلاً سڑک و نلکہ ءِ سیاست پرچے کننت۔ شاید ایشانی سیاسی تربیت باز میچور نہ بوتہ۔ شاید اے دومی گپ ایش انت کہ وتی ہمے بلوچ محرومی ءَ وتی ذاتی مفاد ءِ واسطہ استعمال کرتگ انت، لیکن پارلیمانی جمہوری سیاست پورا دنیا ما، بلوچ نہیں، پورا دنیا ما، ساؤتھ افریقہ بہ بیت یا امریکہ انت، جرمنی انت، دنیا کہ ہمے ترقی یافتہ ممالک انت، ایشان ضرورت انت کہ پارلیمان ضروری انت کہ پارلیمان ءِ ذریعہ وتی سیاسی عمل ءَ دیما برنت۔ جی، اے جوانیں گپے، چوناہا بایدیں لیڈر، قوم ءِ لیڈر، آ قوم ءِ وش کنگ ءِ خاطر کار مکن، قوم ءِ کامیاب کنگ ءِ خاطر کار بکن۔ آ بزاں کہ آؤکیں 50 سال بعد چی بیگ ءَ انت۔ دگہ یک جستے ایشیں حاجی صاحب کہ لوکل جستے، تو آ ایشی کہ انو ما گندگاں یکے گوادر ءِ حوالے ءَ ما چارگاں، آ جدا ایں، دومی پدا کہ ما چاراں بلوچستان ءِ تہا کوئٹہ ءِ تہا۔ کوئٹہ ءِ تہا ما گنداں فرض کن آ دوران کہ من بوتگ اتاں، من دیستگ اتاں شے جتک ءِ، مشرقی بائی پاس ءَ شے جتک اسٹاپ ات، منی خیال ءَ ایشی نام یک جتک چوک ءَ، شدا چی بگر تاکہ آ تعمیر نو ءَ اے ایریا ءَ کہ تو شتے ترا مطلب درہا افغان مہاجرینانی یک فلو پورا آئیگا ایں تو آتا، نو کہ پدا نوکیں حالتانی تہ گیشتر آئیگا ایں۔ آ نیمگا کہ تو چارے مغربی بائی پاس ءَ تو رئے تو ادا چہ ہزارہ ٹاؤن ایریا ادا لہتے بلوچانی جاگہ بوتگاں، رئیسانیانی شمئے اور دومی مینگلانی کمو بوتگاں۔ ایش اوں نوں درہا بہا بوتگاں تو اے ایریا انچوش لگی کہ یک مہاجرینانی یک ہما کورے آئیگا ایں۔ نوں اے بابت ءَ ما ڈومیسٹک حوالے ءَ یک لوکل سطح ءَ چہ ہما بلوچ پارٹی چے کنگا ایں؟ اے ہما رنگ بناں کہ پدا باندا ترش تئی واسطہ فیوچر تئی واسطہ باز جیڑہ پیدا کناں۔ واجہ نون، عرض ایش انت کہ افغان مہاجر ءِ گپ ہمیشہ پولیٹیکل پارٹی بلوچ نیشنلسٹ پارٹی کرتگ انت۔ نون ہمے کہ حکومت آتا نون خاموشی انت۔ و اے باز یک خوفناکیں گپ انت۔ نون مشرقی بائی پاس یا مغربی بائی پاس اش گوستہ گپ۔ دشت ءِ علاقہ و تا حد کولپور بولان ہم نون آتگ انت۔ ایش ضروری ایش انت کہ ذہن سازی ہم بہ بیت کہ ہمے مردم کہ جائیداد ءِ صاحب جائیداد انت، اے وتی جائیداد انت بہا نہ کننت، وتی آئندہ نسل و قومی مستقبل ءِ واسطہ، لیکن ایش آگہی، اے گپ ءَ، اے ذہن سازی ءَ کئے بکنت؟ Political party. نون پولیٹیکل پارٹی وتی ذاتی مفاداش در آینت، تو دگہ قومی امور ءِ سرا اے مردمان گون رابطہ کن۔ پولیٹیکل پارٹی وت، قوم پرست پولیٹیکل پارٹی نون وت آئسولیشن شکار انت۔ پرچے ایشانی سابقہ حکومت ءِ دورا ٹریک ریکارڈ انکس بہتر نہ بوتہ، زیات مخلوقانی اعتماد اے پولیٹیکل پارٹیانی سرا نون زیات نہ انت۔ نون ایشے نعم البدل آتگ انت سوشل موومنٹس۔ مثلاً شما بچار پشتونانی تا سوشل موومنٹ انت، پشتون تحفظ موومنٹ، ہمے پیما بلوچانی تا ہم کسان کسان انت سوشل موومنٹ ہست انت۔ اے باز خطرناک بوتہ گپ۔ نون ایشے نعم البدل یک مزنیں طاقتوریں سائنٹیفک بنیاد ءِ تا یک سیاسی پولیٹیکل پارٹی تمام معاملان ٹھیک کنگ انت نہ کنت، لیکن منا اے انکس ناامیدی بوتہ کہ پولیٹیکل پارٹی نون وتی ہما مستریں سیاسی ذمہ داریں کردار ادا کنگ ءَ نہ کننت یا ایشانی تہا صلاحیت نہ انت یا استعمال بوتگ انت اقتدار ءِ واسطہ۔ جی، انچو کہ تو گندگ ءَ کہ انو اے حساب ءَ کہ ما روگ ءَ ایں، انچش کہ اے کسان کسان ایشو کہ ما حل کرت نہ کنیں، نوں باندات روچے بلاہیں میسیو چینج کہ آیگ ءَ ایں، کسے بلاہیں بدلی تو گوشے کہ ترقی نامہ یا سی پیک ءِ حوالہ ءَ کہ تو ایشان وڑ وڑیں نام داتا پاکستان ءَ، کہ تو یکی گوشے کہ ہما آبادکاری نوں سے پاکستان ءِ اور اسلام آباد ءِ، سوری، اسلام آباد ءِ اور چائنا ءِ معاہدہ انت، ایگریمنٹ آنی تہ من دیستہ چارتہ کہ سے پکا ایگریمنٹ ہستاں۔ یکی ویشے کہ چائنا وتی سیکورٹی ہاتر 80,000 مردم کاری دا گوادر تہا، وتی جند فوج کاری، دومی ایش کہ چائنا اگاں بلوٹی گوادر مطلب باڑ کاں، چونکہ کوشش کرتگ ات ہنی کسانے۔ سیمی ایش کہ چائنا اگاں سیکورٹی نام سرا باندات روچا ہمیں نشتگیں آبادی ءَ را شدہ شفٹ کرت کاں، ڈنا راہ دات کرت کاں۔ اور پدا دومی گپ ایش کہ اگاں 1 لکھ آبادی گوادر انی دگہ انچو مردم اودا بیتیں، گڑا بلوچ وہ چٹ گار گور بی۔ مطلب ایشانا اگاں قومی پارٹی اگاں ہنی پلاننگ نیستاں، گڑا مطلب ایشی مطلب ایش کہ گڑا ہچ فیوچر چو روشنا گندگا نہ نا۔ عرض ایش انت واجہ، باز مایوسی یک ماحول بلوچ واسطہ نون دیما کائگ انت۔ مثلاً وت اگہ گوادر اش مقامی آبادی ءَ شفٹ کننت یا کوہ ءِ تہا یا دگہ جاگہ برنت و ساحلی پٹی ڈائریکٹ چین یا دگرانی دست ءَ کیت۔ ہمے پیما مئی زرعی علاقہ کوہستان، سراوان، جھالاوان ءِ تہا آپ ہم نون ہشک بوان ءَ روت۔ اے مردم اگہ آپ منی خیال دیمے 10 سال ءَ خلاص بیت مئی علاقہ۔ نون ہم 12,000 فٹ، 1200 فٹ ءِ تہا آتا اوشتاتا آپ، بورنگ ءِ آپ ہم باز مشکل انت۔ اگہ لوڈ شیڈنگ نہ بوت تے نون آپ شاید 10 سال ساری خلاص ات۔ نون آپ ہم خلاص بوگن۔ اے مردم کجا رونت؟ نقل مکانی کننت کجا؟ یا سندھ ءَ یا پنجاب ءَ، ہر جا کہ شتنت۔ یعنی بلوچستان ءِ باز یک مایوس کن مستقبل انت۔ ایشا باقاعدہ طور یک سائنٹیفک اینڈ پولیٹیکل پارٹی ایشا ترتیب دے کنت، ایشا ما آبادی کنٹرول بہ بیت، ہرچی کہ افغان مہاجر انت، اے نون اے واپس باید مطالبہ بہ بیت گوں ریاست پاکستان۔ مطالبہ چون نہ خامخواہ احتجاج، باز سنجیدہ مطالبہ، بین الاقوامی مطالبہ بہ بیت کہ بھئی مئی سرزمین آپ ہشک بوگ انت، مارا زراعت خلاص بوت، مئی وسائل لٹ بوتگ انت، سمندر ءِ سرا چین و پاکستان ءِ قبضہ بوتہ۔ اے شے نون اے سوشل موومنٹ یا اے ڈسٹرکٹ ءِ پولیٹیکل پارٹیز اے ممکن نہ انت کہ بلوچستان ءَ ڈیلیور کنت، بلوچستان ءِ معاملات درست کنت۔ باز خوفناک انت، یک مایوس کن انت مستقبل ءِ بلوچ مخلوق ءِ کائگ انت۔ اے شے نون شاید اے ناجی کئے انت کہ نجات دنت بلوچان؟ من فی الحال مستقبل قریب ءَ نہ گندگاں۔ جی، دومی پد ایش کہ ہمے زمین کہ استاں علاقانی کہ بلوچانی نیاں یا کہ اوگانانی آں یا مئے علاقہ استاں، نوں مئے ایش ڈاکومنٹس و کسی کرا نیستاں نا کہ پس و پیروکی جائیداد، کور، زمین، مچے، ایش اے در ہما ناماں بوتگاں۔ نوں یک پلاننگ و ایش ہستیں کہ بلوچستان جندر دو بار کنگ، جنوبی بلوچستان و شمالی بلوچستان۔ دومی پد ہمے زمین کہ تئی پس و پیروکی آں، ایشانا برگ و سرکار نام الاٹ کنگ نا۔ اے من گندگاں کہ بلا بلا ایش چیلنج اندر دیما آئے گا۔ نوں من ترا جست کناں، تئی ٹائم باز من نزوراں، تو دم برتا۔ تو چونکہ بازیں جاگہ من دیستگ ات کہ تو یک مئے کرا یک کنسپٹے استیں، ہر وہداں یک چلتا کہ بلوچستان ءِ تہا ہمیش ہبر تالان کنگ بوتا، شما مائنڈ سیٹ پنجابی نیمگا یا پاکستان نیمگا کہ بلوچ ءِ ترقی ءِ نیمگا یا خاص کر وانگ ءِ نیمگا بلوچ ءِ سردار رکاوٹاں۔ مطلب تو یک سردارے ئے، تو یک قبائلی چیفے ئے، تو یک نوابے ئے، تو بک ءِ کتاب ءِ دیما برگ ءِ یا کہ کتاب ءِ وانگ ءِ یا کتاب کلچر ءِ یک جہد جنز ءِ زرت و دیما شت و ثابت کرت دا، گڑا نوں چے گوشگ ءَ اے گپا چے؟ یکی و ایشی۔ پاکستانی ریاست ءِ اے ہمیشہ طریقہ کار بوتہ کہ وتی نااہلی، وتی استحصال ءِ الزام وقت سردار، سیاسی کارکن، انڈیا، فلانا ہمے گپ ءَ کرتہ۔ اے نون انکس اختیار ہست پاکستان ءَ گون کہ 40، 50 لکھ افغان مہاجران نیادینتہ بلوچستان ءَ، ہما 3، 4 کروڑ کلاشنکوف پورا پاکستان ءِ تہا آورتہ، ہیروئن کلچر آتہ، مدرسانی یک باز مزنین نیٹ ورک ءِ پورا بلوچستان ءِ تہا۔ اے اختیار تہ پاکستان ءِ ریاست ءَ انت، سردار ءَ کشگ کنت، سردار ءِ الیکشن ءِ کیمپین ءَ سبوتاژ کنت، نوکین پولیٹیکل پارٹی وت شپ و شپ آمادہ کنگ کنت۔ نون اے تعلیم ہم ذمہ دار سردار ہست نہ انت۔ نون تے انکس با اختیار انت پاکستان بلوچستان ءِ تہا کہ آ تعلیم ءَ دیما بیاریت۔ یونیورسٹی ءِ تہا مثلاً نواب اسلم ءِ حلقہ مستونگ ءِ تہا اے ٹائم ءَ ایجوکیشن انکلیو، موجود انت۔ بلوچستان ءِ اولی ڈیجیٹل، سراوان ڈیجیٹل لائبریری نواب اسلم وت وتی دور ءَ آمادہ کرتہ۔ نون نوکیں یک یونیورسٹی ءِ زمین ءَ نواب اسلم ایکوائر کرائینتہ کہ نوکیں مستونگ ءِ تہا ایجوکیشن ءِ لہر ءِ یک ایجوکیشن ءِ ترتیب بہ بیت۔ و بلوچستان یونیورسٹی ءِ زمین منی پس ءِ زمین ءِ سرا بوتہ، منی پس ءِ گفٹ بوتہ۔ اے گپ بہانہ اے ہمے بلوچستان یونیورسٹی، ہمے بلوچستان یونیورسٹی ءِ زمین؟ جی، منی پس بوتہ، منی پس ءِ زمین ءَ داتہ۔ اچھا، ٹھیک ہے۔ ارزشن گیس کہ پنجاب و سندھ ءِ انڈسٹری گیس ءَ وارتہ دے 50 سال، اے تہ سردار ءِ دستا نہ انت۔ گوادر ءِ عام مردم مکران ءَ کہ سردار نہ انت، احتجاج کنگ انت آپ ءِ واسطہ و تعلیم ءِ امنیت و زالبول ءَ اغوا کنگ ریاست پاکستان، ایش ءِ تہ دست، سردار ءِ دست نہ انت۔ نون کہ سردار، شما بچار، بلوچستان ءِ 22 سینیٹر اش یکے ہم سردار نہ انت۔ پرچے خاموش انت بلوچستان ءِ ایشو ءِ سرا؟ اے پاکستان ءِ ریاست ءِ ہمیشہ بہانہ بوتہ کہ وتی ظلم، ناانصافی ءَ دگر ءِ سرا الزام کرتہ، وتی کار دیما برتہ۔ دگہ یک جستے منی ذہن ءَ آت کہ فرض کن، اے ہمے گپاں کہ آ شعر عظیم ءَ ما انٹرویو گرگ ءَ اتوں، آ ہمے قبائلی حوالے ءَ، سردار ءِ حوالہ ءَ، سرداری اتنی سر منی خیال ءَ وتی یک سیریز کنگ ءَ۔ گڑا آئی ءَ من گوشت تو یک دگہ گپے تو انگت ایڈ کن گوں ادا کہ اے گپ ءَ ایڈ کن، شما گوشے کہ پاکستان گوشی کہ پاکستان ءِ مردم مدام گوشاں، منی انٹرویو تہ بازیں نہ گوشتاں ہمے گپاناں کہ سردار قبائلی اے وانگ ءَ نیلاں اور خاص کر سے سردار نامش گتا اور باقی گوشی کہ سردار جند آمایاں ترقی ءِ ذمہ داری کہ درہاں بیکورڈ کہ بوت آئی ذمہ دار، ایجوکیشن ءِ نہ بوگ ءِ ذمہ دار، ہر چیزے کہ نیستی ہستیں آئی ذمہ دار آ گوشاں کہ سردار بوتگاں۔ من گوش اوکے، اے گپ ءَ ایڈ کن گو کہ من مناں کہ سردار وانگ ءَ نیلاں، من مناں سردار ترقی ءَ نیلاں، من مناں کہ درا چیز سر شما گوشگ ءَ درا راست آں۔ گڑا شما یک گپے بہ منی کہ سردار چہ پاکستان ءَ طاقتور تریں، مطلب سردار چہ ریاست ءَ طاقتور تریں۔ یک ریاست اگہ بلوٹی کہ ما ایجوکیشن کنی، سردار کجا کن نا؟ مرچی تو ڈیرہ بگٹی ءَ تئی جندے سردار، ہما سردار کہ تئی جندے گا مرچی تر آپے آ طرف شا پیرکوہ ءِ مسئلہ بچو چونے۔ نوں دگہ، نواب صاحب، یہ گپ ایش کہ مطلب یک جستے آخر ءَ کناں کہ ہمے نمائندہ کہ ہستاں کہ اسمبلی ءَ روگاں، چونکہ پیسرا تو گوشت کہ ریکارڈنگ بھی بہا بوتا یا کہ سندک بھی ہر چیز کہ بوتگاں، فیک نمائندے آں۔ دومی پد ایش کہ علاقہانی تہا ہوں فیک سردار آں، فیک میر آں، فیک ٹکری آں، نوں ہم وتی جوڑ کرتگاں۔ اے گڑا چون، ایشرا شما چون داشت کرت کن بلوچ؟ پرچا کہ بلوچ ءِ کہ اصلی لیڈر ءَ اسمبلی شت کرت نہ کن۔ گڑا نوں آیا بلوچ ءَ را دگہ ڈنا غیر پارلیمانی یک پارٹی ءِ ضرورت ایں یا ہمیشانی دیما یک انچیں دیوالے بندگی ایں؟ عرض ایش انت کہ واجہ اے کہ مروچی ءِ پارلیمانی پارٹی انت، ایشانی ناکامی شمئی دیما انت، بلوچ ءِ دیما انت۔ لازم انت کہ یک نوکیں ذہنیت ءِ مطابق یک سائنٹیفک اینڈ پولیٹیکل پارٹی وتی بلوچستان ءِ نمائندگی ءَ بکنت تاکہ دیم ءَ اے نوکیں سردار و نامنیاد ٹکری و ایجنسیانی بوٹ پالش اے تہ قبائلی ہما نیٹ ورک ءِ پروشگ ءِ واسطہ انت۔ اے قبائلی نیٹ ورک ءَ طاقتور کنگ ءِ واسطہ نہ انت۔ اے مثلاً بازیں مردم کہ لیوی دو سپاہی یا I S I card ایشانی جیبا انت، وتارا قبائلی گوشنت، چیف آف فلانہ گوشنت۔ اے قبائلی نظام ءِ پروشگ ءِ واسطہ انت۔ پرچے 50 سال متواتر قبائلی سردار لیڈرشپ ہم کرتگ انت بلوچستان ءِ سیاست ءَ و بلوچستان ءِ حقوق ءِ واسطہ جیڑہ و جنگ و مزاحمت ہم کرتگ انت۔ نون پنجاب ءِ مینٹلٹی اے بوت کہ اے شاید آئے خیال ءَ کہ اے بلوچ ءِ مسئلہ نہ انت، سردار ءِ مسئلہ انت۔ نون مثلاً شری بلوچ یا دگر مئی زاگ کہ مزاحمت کنگ انت، یونیورسٹی ءِ اسٹوڈنٹ مزاحمت کنگ انت، اے تو سردار نہ انت۔ اے اجتماعی قومی ایشو ءَ چیر دئیگ ءِ واسطہ بلوچ ءِ سردار ءِ سر الزام جنت۔ اے ریاست ءِ باقاعدہ یک پالیسی بوتہ، نون ہم پالیسی است۔ جی ہو، راست ایں، ایشی ما 100% تپاک کناں کہ ہمے پاکستانی چیز کہ لیفٹسٹ بوتگاں، بلوچ موومنٹ ءِ تہا آہتگ گوں بوتگاں گوں، تی قومی ایشو آناں پدا آہتہ ٹویسٹ کرتہ، سوشل ایشو آناں آرتہ دیما آرتگاں کہ ترا ہمدے بزی کرتہ۔ آخر ءَ یک جستے انگہ استیں کہ ترا، تو چی سرپد بے کہ بلوچ نفسیات گوں پاکستان ءَ ہور تا ابد زندگی کرت کن؟ ارزشن پاکستان روز اول اش بد قول بوتہ۔ خان کلات و محمد علی جناح ءِ ایگریمنٹ ءِ خلاف وت ریاست اے ایگریمنٹ ءَ پروشتہ۔ 973 کہ پاکستان ءِ وتی آئین پارلیمنٹ تشکیل داتہ، آئین ءَ ہمائی خلاف ورزی وت پاکستان کرتہ۔ دومی 1940 ءِ کہ قرارداد انت، ہمائی سرا تا مروچی ہچ عمل نہ بوتہ۔ اے بدقولی ءِ وجہ اش بلوچ ءِ و پاکستان ءِ کہ است، درمیان یک بد اعتمادی است۔ نون اگہ پاکستان لوٹیت کہ بلوچ ءَ وتی براس بکنت تو باید اعتماد ءِ فضا وت ریاست پاکستان، حکومت ءَ من گپ نہ کن، حکومت بیچارہ انت، پاکستان ءَ من، ریاست پاکستان وتی اعتماد ءِ فضا وت وتی عمل اش بال کنت، شاید امید ایش انت کہ مردم گوں پاکستان گوں ریاست ءَ گپ و تران ءِ یک راہے تلاش کننت۔ جی، منت واراں واجہ، شما سلامت باتے۔ یک بر پدا ما شما منت ءَ گراں کہ شما آہتے مئے دیوان ءَ مارا شرف دات، سرپدی دات۔ تکلیف ما۔ جی، اللہ حافظ سر۔ جی، شرمندے اشکنگ ءَ چو اشکنگ ءَ ات، چارگ ءَ اتش واجہ نوابزادہ حاجی لشکری رئیسانی ءَ گوشگ ءَ ات کہ بلوچستان ءِ انوگیں جاور حالانی سرا اگاں ما چمشانکے دیاں گڑا مارا گندگ ءَ کیت کہ بلوچ ہر نیمگ ءَ یا کہ ہر تہر ءِ تہا باز نزور گندگ ءَ اے ہاترا آیگ ءَ ایں کہ پاکستانی ہم مائنڈ سیٹ کہ آہتہ جوڑ کرتہ، آ مائنڈ سیٹ ءَ بلوچ ءِ ہما قوم پرست پارٹی بہ باں یا کہ ہما بلوچ ءِ ہما قومی شعور بہ بی، ہمائی تہا آہتہ جاگہ کرتہ۔ اور دومی نیمگ ءَ ہما کہ تئی قومی ایشو آں، آیانا گتہ ٹویسٹ کرتہ اور تئی سوشل ایشو آنا آرتہ دیم ءِ تہا آرتہ، دیما آرتگاں تو اور پارٹیانی تہا وت ما وت تضاد پیدا کرتہ۔ گڑا ہمے تضاد ءِ بنیاد ءِ سر چہ مروچی بلوچ چہ وتی قومی ایشو آں چہ بے حال ایں، سوشل ایشو آنی رندا کپتہ اور تانکہ یک منظمیں، یک اجتماعی جدوجہدے گوں یک شریں جنزے ءَ دیما نئیت ایں، گڑا ہچ یک پارٹی ءِ، بلوچ ءِ قومی پارٹی ءِ ہما بستار ءَ، ہما معیار ءَ دات کرت نہ کنت ایں۔ گوں ہمے گپاں دیوان ءِ وہد ءُ پاس آسر بی، تا دیمے مراگش ءَ زندمان وش با۔